الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. الحمد لله الذي كتب الآثار ونسخ الآجال، القلوب عنده مخزية والسر عنده علانية، الحلال ما أحل والحرام ما حرم، الدين ما شرع والأمر ما قضى، الخلق خلقه والأمر أمره، وهو الله الرؤوف الرحيم. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما واعبد ربك حتى يأتيك اليقين. گو سلام خدمت شما تمامی چاروکان، هر جای دنیا مروچی می برنامه و مراگش جست و پسوها چارگاه شما را سلام عرض کنم. السلام علیکم و رحمت الله و برکاته. ایشیا که مروچی چارشنبه هروچا می برنامه و مراگش و تی چارگ واسا گچتگ و انتخاب کتا، چه شما تشکر و قدردانی کنم و چه شما باز باز منتوارم. امیدوارم چی بیتی الله که یه برنامه و مراگش پیسریگی برنامه و مراگش یک بیتگم و آینده اگر الله زندگی داد و توفیق رسید دیگه برنامه و مراگش مادی ما آرد الله درست نمید درباره قبول بکن و شمه واسطا و تمامی ایم قوم واسطا انشاءالله نفع و پایده ببنده. میگپ پیسریگی سلسله مطابقا هما بونگپ تک گپ یک پیسر اما شروع کتگه عبادت باره آیا. شما اگر گم بیتگه پیسریگی می برنامه و مراگشان آ مراگشان برنامه ما ایشی باره گپ جتگه که اهمیت چیه عبادت و حقیقت عبادت چیه، معنای چیه، باز این توضیحاتی واجه که می برنامه و مراگشان همدین واجهش می واسا توضیح داد. مروچی هما برنامه و مراگشان انشاءالله دیم برین و همراهی واجه شیخ عبدالسلام عارف واجه من شما خدمت عرض سلام و ادب و احترام هستین. اگر شما را پیسر مقدمتا سلام علیکه گوگین دوکان هست بفرمایید تو رنچه آیا انشاءالله ما مراقش را شروع کنید. علیکم السلام و رحمت الله و برکت و گلین راجه تمامی میں کسو عزیزانا میں برات و گوهار مات چوک اولاد و ای پراہین دنیا ہے پراہی و دراجی ہر کجا کے نشتگند میں سلام آئینہ عرض برساتو امید دعا آئینی ہمراہ و پشتا بباد انشاءاللہ کہ الہ تو کی دمان کی معبومتی راج و قومہ ہمراہ و ہم دیوان ہیں چپیشیں دمانوں میں عرض کرتگین دھنکانی پہنبا انشاءاللہ کی اگر روچی میں آیانی شرن بنو مالی با وچھئی دمانوں کترہ انشاءاللہ ما پووتا پووتی راجہ پووتی ملکا پووتی مرچیا او بانداتا انشاءاللہ یک ہنچیں توشگی زورن کے سکیه وقتا میں درد آوا گو ہمیں دعا و گو ہمیں امیتان و گو ہمیں نیکیں واہگا انشاءاللہ شمع و شمع راج خدمت حاضر ہو واجہ من اولی جست کہ ملوٹوں بن نمائندگی از طرف ویتی راج قوم جست بکنوں اشین کہ انسانیت مردم بچی واسا خلق کنک بیتا و اڑ کنک بیتا آیا یک خاصی چیزی هستن یا مقصدی هستن که الله تعالی انسانیت و تی پیدا کو عدی کو یا نیستن یا عرض کنه شما خدمتا که قرآن کریم اول رحشونن بله قرآن کریم هم راهند هم منزلن بله و هم راه روشنائی بشک تمام
اللہ رب العزت وتی مبارکیں فرمانا نتا ایک آیت ہستی افحسبتم انما خلقناکم عبدا وانکم الینا لا ترجعون او بنی نو انسان چی خیال کرتا شما چی انداز جتا شما کہ من یعنی من اللہ رب العزت شما را بے مقصدی پیدا کرتا اس میں یک گمانی کہ اگر ہستن تیش یا کہ چی خیال شما کہ انکم الینا لا ترجعون شما پدا من اللہ دربارا برتر رینگ نبیت اگر ای خیال کرتا شما او بنی آدم او آل انسان گروہ وہ تی خیالا تبدیل بکنے تبدیل کنے وہ تی خیالا مٹو بدل کنے ہما چیز کے حقیقتیں بوگائیں شما ہما چیزا دلگوش بکنے بعض بھائی چیز بطور مثال عرض کرتا ما یک دراجی سفر یا درگائیں در ملکی دور ان سفر یا ہنچی سفری کے پا جہاز و بالی گراب و ہوا پیمایا ممکنین چار ساعت پنچ ساعت راہ ہیں ما وقت وہ بال کرت نہ کریں ما روئے ہمارے جہاز و بالی یا سوار میں اللہ یک ہنچی طاقتی ہنچی علمی ہنچی بندی یارہ داتا ہنچی اسبابی کی جوڑی کرتا گا ہما انی بنیاد سر ای بالی بال کا ما وہ تھی جاگے سر نشتے گئے نو ماو تی دلیتا ہمی حبر بیاری که ماو نشتا گو منی چی گو سفر نشتا گو ما وابتا گو ما گڑا گاو ما چاہی یا شربتی یا ورگی چیزی ہمی جہازی تاہا ورگا گاو یا تلاوتی و تسبیحاتی کنا گاو ماو نشتا گو انسان باید ان بزاند کہ ہمی کرسی سرا کہ نشتا اصلا انا نشتا ار رو گائیں پیشندگانا اولاک بوتا گا ہما سہدار و دلوت کے اللہ انسان دستا داتا گا انسان دیستا پچمان وات کہ ہوشتر ہے ہما گام و رفتاری کے روتی ہیں آئی حسب و آئی اولاک وغیرہ اس طرح کہ ہما پیما سرگ آئیں گو جہاز وہی پیم نہیں انسان وہ ہنچو نشتا وہ محسوس ہم نکن کہ آر روگ آئیں یا ہنچو اوشتاتا یک جاہی ہے بلے دیر نگو زید کہ ہما جہ نزدیک بھی بقاعدہ چھ جہاز و جہاز ہے کاردار آنو چاہیی دس بو جان بقید جار پر رینگ بھی اعلان کنگ بھی کہ وجہ شما لحتی دمانا ورن وہ تی مرکزہ ایر کپا گئے شما تہران یا اسلام آبادہ فرض کہ یا زاہدانو کوئٹایا یا چابہارو کوادرہ شما ایر کپا گئے نو مردد جن پسر بوشا کہ مہیچ نظام تا بچوں مہو نشتا گوں کرسی ادھا گوڑے ای معنی شن کہ انسان گنو کی خیال کنگ بھی یک بے عقلی خیال کرنے بھی تو دی جہاز کے بال کو خلاص تو سفر شروع بھی تو انسان وقتی کہ دنیا تہا آہت ای سفر شروع ہے آج چھ مقصد یہ کہ آہتا ام مقصد ارد شواز کرنے گی پمشا اللہ رب العزت مارا دوئی چیزانی ادا وارننگ ادا مارا دوئی چیزانی بیم ادا یا کہ ایک شما بے مقصد پیدا نہ بھی چکے او دومی ای کے شما نہ اوشتا شما ہما راہ یہ گورا روگائے کہ آ راہ منزل اللہ رب العزت دربار حاضری ہیں تو پمشا ای بابتا وہ تی راہ و وہ تی فکران بدل پکنے گو عرض معذرت چاہ عزیزیں چاروں کو گوش دارو کان کہ گشتر منہ ای پہ میں موسمہ ہمیں علت گی اللہ شفاہ بدل جا الحمدللہ ہر حالتا نو ای چارگی ہیں کہ اللہ رب العزت زندگی آرہ ایک مقصدی داتا ہے نو اب مقصد چیئے اللہ بندگی اللہ رب العزت بندگی انسان زندگی چا اول روچان کے آرہ ما شما ہوتی علمی اصطلاح تہا سن تکلیف گوشیں چا ہما روچہ شروع بھی ان شعور عمرہ آ ذمہ داری بندگی چا ہما روچہ بنگیج چا ہما روچہ گلائشیں تا ہما روچہ کہ انسان ساہ چا ای بدنہ جدا بھی پہوش ہاں ہمیں درمیان اگر انسان گنوک بو یا بیہوش بو ای فکر و ای آکل و ای آزائیں یک کی دیگرہ وہ تھی کارویل کو کاریالہ دا آئی مسئلہ ہی دیگا چا ای آزائیں کجام آزائیں کجام کاریالہ دا مثلا اللہ میاری ایک مردمی چھمہ آئی ہم رہداری یلدہ
تو چمے حوالے یا چیزی کی عبادت آئی کرتا پیسرا آیا کرتنا کہاں آیا اللہ دربارہ معذور قرار دی بھی نہ گندی تو تلاوت کرتنا کہاں قرآن پاکا آج ری کہ آئی کسانیا چمانی دورانیا یا کٹ تھا وہ ای آزا کی چا آئی دستا روان تو ہما پیم انگا آرا جذبہ ہستے ہیں آج ری ہم چا آئی سندگ نے بھی آج ری ہم تسلسلہ ہستے ہیں بلے آرہ گوڑا ای سلسلہ داریئی تا ہما دمانی کہ ایسا ہو جان ہو رہا وقتی کہ سیستان جدا بوتاں ساہ پوات ہو جان پوات گوڑا آرہ عبادت ہما روچا وچا ہما وقت ہوں بعد پہلا بلے چودو پیسر تر اللہ بندگی آئی زندگی مقصد ہے ہما کہ آیت من تلاوت کو کہ فحسبتو انما خلقناکم عبثا یعنی عباس و بیہودا و بے مقصد پیدا نبو تگے مقصد اللہ ہے جو مقصد اللہ ہے بندگی اللہ ہے بندگی اللہ رب العزت تھا وہ تھی بندگی آرہا انسان زندگی چپ چا گردہ یک تالان شکل یا یلد آتا یعنی یہ نہیں کہ تمام کار کائیں تو یک جائی اوشتند کے انسان روچہ ہم دو چستے شکاں کلی تو کہ مشمہ گندے ہیں اس نے مار رہے ہیں بازاریاں مارا آپ بازار تھا بازیں ضرورت چیز ہست کے ماں بائدیں چھو دو بزور ہیں مارا سوا سے زورگا یک جاہی رہے ہیں گدے زورگا دیکھ یک جاہی رہے ہیں آپ زورگا دیکھ یک جاہی رہے ہیں نانی ورگا دیکھ یک جاہی رہے ہیں وطی علاقے و ماشینے ہر چی کیا ہمراہ ہاں یہ زمانے کے علاقہ ماشین ہو ہمیں فہمی چیزیں آئین ضروریات ہیں زورگا ساری یک جاہی رہے ہیں ہمیں پہ میں اللہ رب العزت عبادت تھا نہیں حدود و دائرہ تالان ہے یک جاہی انسان چم عبادت کا یک عبادت آئی گوش کا یک عبادت آئی دستپاد کا یک یہ گورا رو یک یہ گورا کیت یہ تمام عمل بند آئی عبادت تہا حساب و پہمی کارانی خاطر انسان اللہ رب العزت پیدا فرمائی تھا و پدا یہ یک گپی اللہ پیدا کرتا پہ عبادت ہے یک گپی پدا دومی حبر کہ ہم چکے دنیاوی جہتا ما یک مردمی آرہا وقتی کی ایک کاری پرمائے بلے آ کارے اوزارہ آرہا نہ دیں آ کارہ کرتنا کا اللہ رب العزت مارا عبادت پرمائی بلے عبادت میدانہ مارا نہ دیں یا میدانی داتا ہو اوزارہ مارا نہ دیں وڑا میں چون اللہ عبادت کرتنے ادھا کا وقائم مگن دے اللہ رب العزت عبادت میدان ہم داتا عبادت اوزار ہی ہمارا داتا شہر وجہ اوزار چی ہیں اوزار زبان ہے صحت ہیں اسباب و مال و ہستی ہیں کہ اللہ رب العزت انسان را داتا چم و گوش قوت و صلاحیت اتمامی اوزارند پا ہما مقصد یہ خاطرہ کہ اللہ رب العزت یہ وجہ درستانی برابر آم مثلا بگوشن یا کہ مالدار بلکہ اوی شرطر اشکونی یا مالدار شرط حبر کانتے مالدار چم شرطر گیندانتے یا مالدار دست شرط کار کنن نا اگر گریب یہاں ہمی پیما نماز وانت کان گریب یہاں قرآن ہما پیما حفظ کت کان اگر مالداری ہما پیما یعنی اللہ عبادت نیمگا درستانی بے صلاح یہ عذار برابر کتے گا نو ای چیز انچو کشم فرمائش کو ای تمامی چیزانی تھا اللہ رب العزت تھا انسانانا زندے چاگر دیتا برابر وہ نہ کرتا بلی یک چیز یہ تھا اللہ رب العزت تھا انسانانا برابر کرتا ہر چیز اندازہ جنا چھو قرآن و حدیث آ اللہ رحمتانی حاصل کرنے گے واحق و جذبہ اسی تا قید نہیں اسی طرح کہتے ہیں فارسی شہرانی طرح مثال سک مشہور ہیں محمود و عیاض بلے محمود بادشاہ ہوتا بلے عیاض آئی غلامی بوتا بلے ما گندیں کہ محمود و عیاض دوئیں مثلا اگر قرآن تلاوت کنا پا محمود یک حرف دہنی کی و پا عیاض ہم دہنی کی لا اقول الف لا میم حرف واحد جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے کہا الف لام میم یک حرفی نا الف حرف لام حرف و میم میم و حرف ای حرفا محمود وانی ہم دہنی کی حریہ کی او عیاض وانی ہمیں چنے کی
ای حرفان مثلا هما واجه که باغ واهون دین و هما مستره تی وگه باغ و بکل و باغیچه واهون دین وانی تی شر یا حضرت مبارک که عبداللہ رحمت اللہ علیہ والد محترم عبداللہ بن مبارک یا هما وانی مانه یکی اللہ رب العزت بارگاہ سر بسجود بیت سبحان رب العظیم وانی رکوعت ها سبحان ربی العظیم و سبحان ربی العالی سجدیت ها یا قیامت ها قرآتی وغیرہ مانا یکی اللہ عجر داتا و اللہ رب العزتا و تی آز ضعیف بندے عمل کہ گل خلوص و تقوی یکن تی باوجودی کئی دیمہ گرانی باز ها اسی انگا وزن اللہ دربارہ گیشتر بوتکا چا آ وشال و آسودگی مردم آیا کے پا بیواکی ایک عملی انجام بدا یا انقدر مثلا اخلاص و تکڑائی چاہو تا پیش دارے گے جو خدا مکر تو اس لئے کہ این چیزیں تا اللہ رب العزت تمام انسانانا یک پیم برابر فرصت داتا توبو الاللہ جمیعا اے بنی آدم شما تمام اللہ گورا برتر رہے اللہ رب العزت گورا برتر رہے کہ اللہ گورا برتر رہے گے در و دروازہ پا تمامینا پچا او پدا این ہما گندے کہ وقتی جہد میدان کہتے ہیں اللہ رب العزتا ادھا ہم پہ لحتی اکار چون آسان کرتے ہیں مسلمانی مات گوھر یہ کہ اللہ دیما و تی سر جہل کنگ یعنی اللہ منا تی حبر قبولا یک قول یک شرط معاہدہ ہی وہ اللہ رب العزتا مردی ہم گوشی تھی جنی ہم باید گوشی تھی یعنی کہ وانی کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یعنی ما ای تمام شرطان قبول کو قول و قرار و عہد و وعدہ کو گو اللہ تی ارچ خبری منہ قبول ہے کنگی پا کنگ نہ کنگی پا نہ کنگ ای منہ قبول پا مردین ما کم ترین فرصتی گندین کہ عرب اوشی ہم دک تو صحت مند بظاہر سلامت عاقل پہوش تو نماز مہم پروانے پا مردین ای پہ میں ہیچ شرط نہیں بلے پا مسلمان مات گو ہر حست بلے نماز نوانی بلے نماز پا نوانے کے جہاں اجرہ ہوتی ہے حاصل کا سبحان اللہ یہ مسلمان مات گوھر کے تحجد پائے بندے نوافلانی پائے بندے وطی عذرانی وقتا اکاران نکند ہم اجرہ ہوتی ہے حاصل کا حاصل کا سبحان اللہ مسافر ہوتی سفر حالت تہا نماز قصر ہوانی نوافل و رواتے وہ ادھگا دھگرانی وہ گشتے رعایتی ہاں بلے وہ تھی مقیمی وقتا فرصتا وقتی کے تمام چیزیں پر کمال رعایت رعایت کا مسافری وقتا کمی صرف حساب کمی ہے عجر کمی نہیں ہے عجر آرہ پورا پورا ہے تو اللہ رب العزت بندگی ایک میدانی او ای میدان واسطہ انسان آرہ ہما آلات و اوزار و اسبابانی کی ضرورتیں ای اللہ رب العزتہ آرہ داتا گا و اللہ رب العزتہ انسان آرہ پدا ای باوتا جہد ہم یک باری بڑی سرہ داتا انہیں کہ ای کوپے سرہ ہچنے بلکہ ہستے ہیں یا مسئولیتوں نے ہستے ہیں بارے آئی سرہ یک بڑی و باری ہستے ہیں بلے چنکے دریں اب بڑی بارہ وزن چنکے دریں فرق ہے یک چکی کا یہ عمر 10 سال ہے 100 کیلو بڑھا ہی سرا ادھگی ایک واجہ یہ کہ وزن 100 کیلو ہیں 100 کیلو ہی بڑھا سرا چو اے پہم لا یکلف اللہ نفسا الا وسع اللہ رب العزت ہیچ نفسی و ہیچ انسانی چاہی وسع و گیشتر بڑھ بار سرا نہ دا نو ادھا وقتی کی کہتے ہیں پا اللہ عبادتا انسان را مال ہم خرچ کرنے گی انسان رو تی وقت ہم دے گی انسان رو تی بازو و تی باز کو و تی کوپگ ہم پیش کرنے گی انسان رو تی زبان و تی چم و تی گوش ہم کار مرز کرنے گی بلنو یک مردمی کلی ہستی ہستی یک دانگی نا یک دانگی حرما بلے ادھگی کو آجی پاتی ہے واہن دے بلے ادا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای بابتا ہما لا یکلف اللہ نفسا الا وسعا گنی مبارکیں اوتی دان کا تشریح و ترجمہ کرتا کہ اتقوا اللہ ولو بشق تمر سبحان اللہ
کہ اگر یک نا یہ کپ یہ اندازہ بوت کا ہمدام ہوتی تقوی داریت پیش بدارے ادھر تقوی داریت دن جہتاں دن نشانی پبری تقوی ایو کا انہیں کہ دیگرے مالا مردم گمتا ہور مکا ایو یک چیزی کسی تا انسان تن توان تو چاہی بوت کا دیگرے کا ہور مکا ہور مکا گواہی دانگی نا یہ کپی بی بی ہور مائی کپی بی بی بلے چاہیشی علاوہ ای شق تمر یا نائے کپے پیش کرنے کی دیکھیں میدانی ہم حاس وہ آئی نام سخاوت ہے اللہ رضا خاطر خرچ کرنے کی کہ اگر تی کر رہا یک حرمائی دانے گی ہے یک نائی دانے گی ہے کپے بور و کپے اللہ رضا خاطر سخاوت ہے پکا تی کر رہا ہمیں کی حاستیں ہمیں کی تی کر رہا ہستیں تو ہم شرب پیش دار بلکہ اللہ چاہ تو چی قبول کا ترا چی بوتا تو آرہا اللہ دربارہ پیش کرتا اللہ چاہ تو ہمائی قبول کا یہ عمل یک نائی کپ پہ نہیں یک جذبہ یہ پیش کرنے گی اللہ رب العزت بارگاہ اللہ منی حضرتی وہ ہمیں یک نائی کپ پدمان دات اللہ رب العزت ہمیں چیزیں قبول کن چونکہ روایت بے عالم کا قرآن کریم میں آئے تھے کہ صدقات و قربانیاں نبابتا کہتے ہیں کہ ولیکن ینالہو تقوی منکو تقوی ایدہ معنی للہیت یعنی حمدہ کہ انسان اگر دگر حق کا گوہ تو حور نکن تو تقوی مظاہرہ یکن ای چیز ہم تقوی پیش دارے گی اللہ را ای عمل چین چیزیں کسیم باید خدا بگن دی خلق خدا دی یا ندی پارک نکن ان آئے کب کہہ دا تو کہہ رہ دا کس مزان بلے اللہ حدیث دیو کا رہم زان و کہہ رہ رس آ رہم زان در روایت من زینا هست همشی گوک شما گوک نای کپی ام المومنین عائشه رضی اللہ تعالی عنها روایت این گوشی که من لوگا یک ماتی و دو چوکات کن چیزی لوٹت شدی گیتا من شوهاز کو چیزی نیستا بگر چه سیدان نایا ما یکی چوکا دا یکی آ چوکا یکی ماتون دا چوکا و تیوارت ماتا همین نا دو کپ کو یک کپ پیشی دا یه چوکی دا یک کپ پی آچوکی داری محبتا ماتے گا پیش داریت نے بپرمایت بولی گف پاتے ہوتی ہے تو پچا ہمیں عمل وقت بلے اچھی پیش داری رحم و شفقت ہمیں چیز کے اللہ رب العزت پوتا داشتا گا رحمان و رحیم اللہ رب العزت خاصیم ہوتی صفتا رحمان دنیا یا و رحیم آخرت انسان آنا چاہی چیزا انسان آنا نا کل کائنات آرہا چا رحمتہ یک ذرہ ہی رستہ سبحان اللہ ای ذرہ ہی حال ہیں کہ مردم ای چیزیں ہم پیچاری نہیں کم کہ عبابتہ کسانے جملہ عرض کنا پیشی ہے پیچار در ساتھ شمی دیوانا کچھ اکم اللہ مخلوقی کچھ اکا پیچار بلے ای وحشی درندہ و جنگلی جانور آنا پیچار ای ہم اللہ رب العزت ایک جذبہ ہی داتا گاند وہ تھی نسل دیمہ برگی خاطرہ ہم آئین ایک شوقی حصہ ایک جذبہ ہی حصہ ایک احساس حصہ یک کچھ کی ہوتی گلڑان روت ایک جاہی مثلا ہم ادا دنیا یا کاری تے شو مدہ پوتی مانا چون آئین جلی تو داری حالانکہ ہمیں کچھ پدا کہ مزان بند تو یک یہ لوگ دروازہ کا پانا گبا اماتین کچھ اگر چکو دا گوزہ کے کوشش پکن گرران تھی پر ہونا درن کیسی ایک روچی مارا رو دینتا بلے ای دمانا کے یہ گلڑن تو اشانہ دیکھ سر پرستی نہیں ہمیں کچھا کہ یہ پہمیں وقتا ہر کسے دیستا کہ چھے پہمیں جرعت مظاہرہ ہے چھے اندازہ وطا پک کوش دا تاکہ اسی یہ گلڑانہ دیکھ تکلیفی دیکھ دردی دیکھ نقصانی مرضی یہ ہمیں مثالہ ہمیں وحشی جانور ہمیں جنجش کو ہمیں کلی کہ اگر وہ تھی قدو اتہائی کس کو ایک چیپو کی رو دینی تو ایک شاہی نہیں کلا گی بیت آئی ورگا چکدر کوشش کن کر دیمہ بداری تو وہ تھی چوکہ بھی بچ چاہی نہیں تو اللہ رب العزت اصل رحمت آرہ ہمیں پہم تالان کرتا کہ انسان آرہ ای احساس بھی کہ منی رب چی اندازہ کریم ہے منی مہربان اللہ چی اندازہ مہربان بہت خلق و مخلوقات تو ادا ای تمام اللہ مہربانی یعنی نشانیاں ہم چونکہ ارضوں کو اللہ رب العزت کار میدان دات بنی نوئے انسان آرہ اوزاری ہم کے داتا نمہ ادا چارے کہ ای عبادت ہے ای عمل ہے ای کار مز چین مز ہم گیشتا آئی
بدل ہم گیشتا ایتی روچک ایتی حج ایتی زکاة ایتی نوافل ایتی فرض اعمال تمام چیز گیشتا گا بلنو اصولا یک گپ پی ہز ما یک زمینی آباد کنے پہوتا شریک ادارے پدر رکھتی وقتی کے فصل کہتے ہیں تہنوی ماوتی ہما بنمالا گیشے نے وہ یہ زمین سر این قدر ماں خرچ کرتا اول وہیں کہ من گیشے نے پدا دیکھنا من تو باہر کنے ادھا رب العالمین مہربانی ان پچار کہ ایت تمام اوزار مہربانے اللہ بندے رب مفتا مفت دا دیا کہ پیش داشتکن کہ ای دست من پا باز ارتا کہ گوشتکن کہ ای چم منچ فلانا ملکا لوٹ آئیں تھا کہ گوشتکن کہ منی دپو دنتا فلانا منی طبیب دکتر جوڑ کرتے گئے اسباب اوزارا ایت تمام اوزار اللہ رب العزت انسانا رب مفت دا دیا او کار پیڑو میدان اللہ وطی جندے ذات مالے ان الارض للہ ملے للہ ملک السماوات والارض للہ میراث السماوات والارض پر خدا ہوتی مال و ہستیاں انسان آرا چند روچی کسانوں کے اختیار و حق کی داتے گی نو پدوشی ہو جا تو زحمت کا شدہ بنی آدم بیا ہوتی موزہ بگر سبحان اللہ موزہ گرے گے وقت کے وقتی کہتے ہیں نگوشید کہ بنمال کے تو زورتا آئینا بیا رو بدے واپس منی چمبا بدے منی داتے گینا منی دستو پادن داتے گینا بدے منی دل کے تی پیدا اشاو پیسر آئی چار ماہ عمرہ ہوتی سرگ شروع کرتا تن سات سال رہ سکے ہم یکن دلہ یک دمانی ہم ہوتی اوش تک نداشتا تو اندازہ جاتا کہنے کہ چنک قدر ملیار بزشتا ادلہ تی وجود تہا ہوتی سرگ پرگانا برجہ داشتا گئے صاحب بنے گڑا ای نو بس ہم نے نا پروانے نی پروانی آینی پروانی ای چیزیں ہم پروانی انگا ای چیزیں ہم پروانی او بنی آدم کہ تو چی کمی و کوتاہی کرتا پشرت توبہ سبحان اللہ چی کمی کرتا چی کوتاہی کرتا وہ تی ڈوبا ہو زمواری چی اندازی کہ ادا کنگی بوتا اور نہ کرتا گیت بلے اللہ دربار آتا گیت پا پشومانی او پا ہمیں عہد و قولی وہ تی روچت گوازن تگن کہ مرچی ہرچی بود دیگے برا ای پیم نبی وہی بلی بود یک بری منع یکی جو اس کو میں بابتا مرے ایک شرح مسئلہ مسئلہ یادا ماں زی توبہ کو مرچی پدا ماں گناہ کو نون چون کنا پدا توبہ کنا اللہ ہے وہ اللہ رسول فرمانا ہمیشی گوش نبی ہر روح پر پدا گناہ کنا مانگو شرح تو راہ روگا ہے تو راہ روگا ہے کجام یک بنیادی ہے تو ترمبس تو کپتے لگوش تو کپتے شتیر تو کپتے چی کنے شمو پاد کا ہے پاد کا ہے پدا راہ روے پدا کپتے گوڑا پدا چی کنے پدا پاد کا ہے اگر دہ گستان کپے پدا چی کنے انہوں پاد نے کلام بے با ان کے کپے گا من دم انہوں من کپتے گوڑا پاد نے چونا کنے گوشی نا مگو گوڑا توبہ ہے معاملہ مجھے توبہ ہے ایک گناہ اصلے در اصل یہ قسمی لگوشا گوشی ترے گی اور آئی حال ہم شے توبہ ہیں اللہ طرف توبہ کا آخری توبہ توبہ زانو خدا کدے عرب قبول کن تو پدا دوبارہ ترہ احمد ادھا او پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانا نہیں مطابقا مہمی گندیں کہ توبہ ہم آیت تشریق ان الحسناتی یذہبن السیئات تی نیکین بدینہ چیر ترینہ آیا گار کنا شود انتے بلے دو نکتہ انسان باید توجہ فدنش یکی شرک تاہا حجبہ مرو خوب پہریز کنا گلوٹ شرک کے گورا حجبہ مرو شرک تاہا ریا ہم شاملیں گو چکہ ہم یہ قسم شرک بلے یہ چیز طرف انسان حجبہ مرو یک دومی حقوق العباد تاوام مکا بندے یعنی حق کا بندے یعنی حق کسی گوتا مداری ہر شپے میں حق کی آئی گورا وطرہ بے بچہ نہیں انسانی حقوق آنی تاوام کنے گے مثال وطرہ اجدہا و شیر و ہڑکی ہیں درندے یعنی دستہ دے گئے کہ ہر چی بھی بھی آہ حساب تر دی گئی ہیں بنی آدم او دا ایچ پہ میں سودائی کمی گی اوہی پہ دا موپ ہے نا کانتے ہو دا وہ دا گاٹتے ہوت او دا ظاہر ہے ہر کا گاٹتے ہر کا گاٹتے موپ نا کانکشی بس خلاص منہ ہوتی عبادت ہوں بدے یا منی گناہوں اچ بات ڈاکا ہاں چونکہ روایتہ میں تا سراحتاً ہمیں گپ موجود ہیں بلے کسی کہتے ہیں یا اللہ منی حج کو جائیں یکی کہتے ہیں اللہ میں حج نہ کرتا یکی کہتے ہیں اللہ منی جہاد کرتا ہوں منی جہاد فلانا غزوہ فلانا یکی کہتے ہیں اللہ میں وہ یک روچے ہم جہادی و جنگی و تلاوتی و واضی و نصیحتی و تبلیغی و نشتگ وہیں چا کجا آتا یہ وجہ پتو دیکھ رہا کٹتا تو اے چیزاں وقتی کہ انسان خیالہ بداری دوئی نا آدگی حالتان اتہا کپگو پادا یک یہ زندگی آئی ہمراہ بلے چونکہ مثال مندہ
هنچو گون کپاگه انسان پادگی پدچاری باره من کسیه دی یا ندی دی یا ندی بله گون گناه انسان ہوتی توبہ هم هنچو کانٹ پا کانٹ بکا هر کجا که چه ای دستا خدا مکان یک شترگی یک گناهی که همه دمانه استغفر الله امام غزالی رحمه الله یادگی یک اهل الله یک قوله که همه زمین سره که انسان گناه کرد همه جاه جنده یک ثوابی بکن فدا این مثال دن قرآن کریم آیت اک فمن یعمل مثقال ذره خیرا یرا ومن یعمل مثقال ذره شرا یرا همو دا که ای گندگی نکیتے همه جاه مطابق همراهی خور خور ای نیکن که و همیشہ ان الحسناتی یذبن السیئات تو ای مقصد زندگی ہے حضرت جی کہ اللہ رب العزت ای بنی نوع انسان پیدا کر آر عبادت حکم دا عبادت میدان دا عبادت چیوچیاں آئی دے ما آورتن تی او پدا عبادت واسطہ چیوچیاں آرہ ضرورتیں درہ آرہ دا اللہ دا مثلا عرض کنام بھی حال مبوتی شاید ترہ گپ پکنے گیا تو انہی عبر دیب درشو حج عبادت ہے زکاة عبادت ہے خدا حکم ہے واللہ حکمانی پورے کرنے کے نام عبادت ہے یک مردم یارا مال نیس پہ حج یک یارا مال حس پہ حج آرہ کے مال نیس آئی سرہ ای عبادت انجام دے یک فرض ہم نے تا ہمارو چی کہ اللہ رب العزت آرہ ہمیں کدھا مال بدا بوتے گوڑا ادا کرنے گا اس طرح ہمارے ٹیم میں ہمارے وقت پر بلے مثلا چار شمبے ہو پس شمبے دو مردوں میں سب کا بلے پس شمبے ہے حسد چار شمبے ہے نہیں نو پس شمبے ہے کہ مالا صاحب آئے دیں جو میں انتظار ہمیں کامی پس شمبے روچا ہم درے تو مرپو تھی اللہ عبادت انجام دے گا تو ای ہم اللہ پاک آسانی پیدا کرتو آم مردوں میں کی مال نیس تو حج عبادت یقین حسد آرہ حج سب کا ادا کرنے گے وہ حج قبول کرنے گے وہ حج سر ایمان دارے گے اجر تحج پر میں کمی ہے نئے دے انشاءاللہ جزاک اللہ خیر وجہ باز وش وش توضیح شما داد تو منی دومی وجہ جو سشن کہ عبادت ہو یا یہ خاصی آدابی هستیں کہ مردوں یہ آدابانی مطابق عبادت بکنتے ہیں یا بہتر بگوشیں کہ لحتی عبادت ہو دیکھ دولی آدابی ہے لحتی عبادت ہو دیکھ دولی آدابی هستیں یا نیستیں وجہ میں گندوک شب زانا اللہ اکبر الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده مثلا عبادت بنیادی طور ہمارا ای پہ مزانے کے لوٹی عبادت تہا یک چیزی اگر نبو تا عبادت عبادتی ہم نبی ہچ یعنی عبادت عبادت نبی کہاں یا نہ کہاں گوڑا صاحب کا ورزش ہی کرنے گا اچھی ہیں وجہ عبادت تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق عبادت انجام دے گا یہ کہ انسان چوتا وہ دینی نہ تراشی دین اللہ رب العزتا وہ تی پیما جوڑ کرسا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم آرہ داتا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دینے پیش کنو کو آئی تعبیر کنو کو آئی حکمانی گیشنو کم پا امتا چوتا دین جوڑ کنو کم نہ ہے فمشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت میں صرف فرض ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبادت نبی ای اطاعت بھی بلے درست رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت تہا عبادت کرنے گی یکی دومی پتہ ای چیز کہتی کہ عبادت تارا چیزیں شرط ہست لگتے عبادت ہم مثلا بلے چونکہ نمازیں اہمین شرائطان تہا اولی شرط آئی مکملیں پاکیزگی مکملیں نوشن تک تفصیلتا روگ میں کہ دا نوبتی نے بلے مکملی پاکی زگی چا جانا ہو پچا ہو جاگا ہو درہی نا درہ پاک ببا ادرہ پاک ببا اس یعنی تا کہ یک کی پاک نہیں آئی شرط پورا نہیں پورا نہ ہو بلے بغیر وضو و دز نماز و پاکی زگی و پردہ و پوشا کا نماز نہیں بھی چا نفلی بھی بھی یہ فرض ہے درست ہے یک چیزی شرائط مثلا روچہ گا رہا آئیشن کے گون باما شروع بھی بلے تا روچے ہستیہ ہست بھی روچ کے غروب بھو تو برکت بھو بلے پھر روچے کم خلاص
بلے دیگی لحتی عبادت ہیں یا قرآن پاک کے تلاوت ہیں، قرآن کریم تلاوت ہیں، یا ہر چیز کے مناسکوں کو حج تعلق دارا آئینی شرائط ہوتی خاص ہیں. بلے عشان علاوہ بعضی ہنچیں عبادت ہستان کہ آئینی واسطہ دیگی شرطی و قیدی ہج پہ من نیز. مثلا انسان وقتی کے روتے قضاء حاجت ہے اب وقت باید چہر پہ میں ذکر و تلاوت و فکر و عمل و تبداری خاموش خاموش ہما لحظے آئینی ہما لحظے تاکہ فارغ بوتو وطرہ چا جاہا جدائی کرتو وطی پچ پوشا کی برابر کرتا ذکرے کا تسبیحاتی وانی درودی وانی شان واسطہ آئینی وضو حتا شرط نہیں وضو شرط نہیں غسل ہم شرط نہیں غسل اگر غسل ضرورت ہے یا وضو ضرورت ہے سے نہ تونی مثلا یتیمہ غسل بکن یا وضو بکن بل یتیمہ تونی ذکر بکن ذکر بکن بلے عرض کنتی خدمتا چمے ہوتی ہے دارگ یعنی ہما جہاں کے عودہ آئی چارگے اجازت نہیں ای دارگ نہ وضوی لوٹی تو نہ غسل یہ عبادت ہے گوشے ہوتی ہے دارگ چہر آچی زیا کہ آئی اشکنگے و گوش دارگے شریعتہ اجازہ نہ داتا اسی واسطہ و پرشی ہم دز نمازی ضرورت ہیں تو نہ رکھے غسل باقی تسبیحات انسان وقت برکت دار کنوکین و پر کنوکین مبارکین عملان چونکہ معراج واپسی دورانی ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک مبارکین فرمانی ہستیں کہ حضرت ابراہیم علیہ السلام طرفا یک سلامی پا امت مسلم آیا کہ جنت زمین بعض قیمتین و ملکین و زرخیزیں زمینیں بلے پڑے خشکیں میدانے اور این حشکی میدانے کشوک شما حمد آئے ادھا ہم پتا محمود و عیاض گپ کے اگر محمود صد گشتا سبحان اللہ گوشی پر آئی جنت صد درخت لگی جنتی اور عیاض گوشی پا عیاض ہم اور اگر محمود پنجہ بر گوشی تو عیاض دوسد بر گوشی اور عیاض دوسد ہم تو محمود پنجہ ہم واجہ و شریک ہے یک کا ادھا مطابقہ ہم آپ پہم کہ ای گوشتہ ہمیں انداز ہیں سبحان اللہ و یا نفلیں عبادت کے کجام پہ بن نفلی صدقی بوت نفلی روچگی بوت نفلی نمازی بوت ہر چی کے بوت ہر یہ کہ عجر فہما عمل کنوں کا جدا ہستا آئی وقت اللہ رب العزتا ای درمیانہ ہم پر کرتا حتیٰ کہ لحتی عمل ہنچینا کہ ہستا و عبادت شر شرین درجہ دارین و عظمت داروکین و دیکھتے نکتے ادا مرچی گونتی عزیزیں راج و قومہ گوشن اللہ شانہ پچار کہ گناہ تا صغیر و کبیرہ لیکن عمل صالح تا صغیر و کبیرہ نہیں سبحان اللہ اعمال صالح ہرچی بو اکبیرہ لا تحتقرن من المعروف شیئا چھے نیکیں عمل و نیکیں کارا ہی چیزی حقیر و ملور مزا بکنی انجام بدے نیکیں نکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا حرمائیے نائیے کپے بابت ترگیم بدا چھے مارا ہمش نو ارض ان کو کہ لحتی عمل ہنچین ہن کہ عبادت ہاں عبادت دورانی ہے کہ مردم دیگی عبادتی کنگائیں ہم ای عبادت ہاں اضافی کرت کان مانند ہے ورہا ہلاریں روزی شوہاز کنک فرض ہے تاکہ انسان کسی محتاج میں بھی تاکہ انسان سرا کئی و کئی رزقے ڈبا اللہ داتا آئینی ہم چم و دست و دیم پدگی گوری مرو رزق حلال شوہاز یہ ہم یک عبادتی فرض ہے مردک روگائیں دیں پوکتی دکانا عبادت یہ گورا روگائیں ہمیں دورانی ہے ای چم ہم محفوظ ہیں ای گوش ہم محفوظ ہیں ای زبان ہم محفوظ ہیں ای آزا ہم عبادت کنگایاں ایشانی ہوریا ای زبان ہم تر رنگو اللہ یادہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر یا درود مبارکی وانگایاں اللہم صلی علی محمد وعلی آل محمد وصحبہ اجمعین کٹان انترو چہر طرفا نو ادا ہم مناسب ہیں کہ من ایک ہے براہم عرض کنا ہوتی عزیزیں دوستو بیلو براتو ہوتی کسو عزیزانی خدمتا ادھا ہم خیال بدارے کہ حقوق العباد تاوان کنگے سببش میں ایک گنج پتہ دگرانی بہرہ مارو
پقوت پکٹ ہے ہا چوک کہ مردوم مالی ہستی ایک نہ ذکاری یہ منا بدے گو ترجیا ترا پرتا موا کار کو زحمت زحمت من کا ستا جام تو کولاڑو ٹیکا مانا من جتا او گونگا نہ مر رہے انتا او نظر بکانا نہ من پور کرتا او تو وقت کے مرا بدے گو گڑوتی نے کے اعمال انی بابتا ہم مارا ہمیں سود خیال بیوی کہ میں تسبیحات پما پشت کم میں ذکر او پدا ای چیزا من ادا بگوشا ہوتی عزیز ماتو پتانا ہوتی مستری نانا راج کو مانی کہ آئینی صالح اولاد ہم پا آیا صدقہ جاری ہے سبحان اللہ کہ نیک صالح اولاد یعنی اگر اولاداں وجہ چوکاں وچ شرری صلہ تربیت بکنا اسی آئین واسا صدقہ جاری ہے باوجود اسی کہ اولاد پرائن نیکیں اعمال کنا بلے او پرائن دعاو سب کا دعا کنا پرت کنا دعا کنا بلے پرائن نیکیں کار کنا پرائن نیکیں بنیاد ایر کنا آج جدائیں عملہ تی چوکاں نے ہوتی جن دے وجود ہم پرائن یک قسم صدقہ جاری ہے سبحان اللہ بلے نو پمشا بائیدن کہ مارا ای خیال بی بی مارا ای سودو ای اندازہ بی بی کہ ای وقت کا اللہ رب العزت ہمارا داتا ای وقت تا ما کم کوتا ہم بے مثلا ای عبادت کے آئین واسطہ نہ غسل یہ ضرورت ہیں نہ وضو یہ ضرورت ہیں نہ نندگی یہ ضرورت ہیں الذین یذکرون اللہ قیاما و قعودا علی جنوب ہیں ہما مردم کے اللہ رب العزت ہیں ذکرہ دلگوش و دزگٹا اوشتا تکائی پنشتکائی و علی جنوب ہیں ہم دک وابتا گا ہم اللہ سبحان اللہ وابتا ذکر کان کان دا واب کپی واب کپی جامگی مثلا گورینی سر درائیں فلانی بلے فرمانی است اللہ اکبر سبحان اللہ درود اعمال چک درود ہم ذکرتا شامل انگو ای تمام اعمال ہمیں حالتا ہم بوت کنا تو اجر جاری ہے یک دعائی ہست کہ سبحان اللہ الحمد للہ لا الہ الا اللہ اللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ مشہور ان کلمہ روایت انتحال سے کہ وقتی کے انسان چوابہ پچد رہی تو ہمیں دعایا وانی اللہ رب العزت ای مغفرت آگا سبحان اللہ اللہ ای توبہ قبول کا اگر پاد کے تو نفل و عبادتی وانی اللہ حتما ای عبادتا ہم قبول سبحان اللہ اللہ پاکا ہوتی گنجارا ہم چکے اولا مارس کو اللہ گنجار طرف رہتا ہوں ہر طرف کے انسان دے میں ہما گورا اللہ رب العزت ای عبادت ہے او ای روزی ہے دو انہیں بہرہ مدعیر کرتا انسان کو جا کے روتے ای نان ہم حمود آئیں او ای سجدے جاگہ ہم حمود آئیں یہ ہم مارا یک کسی آرہ ای گپ ہوتی رد مدن تمہارا گنوک مکہ کہ من فرض کریں ایک بمپشتی مردم روان امریکہ یا مہود اچھی اللہ عبادت کرنا وہ کافرانی ملک ہیں جناب علی کے وہ سرباز تعلق داری برو تو فرض کا لندن او فرانس و جرمنی مقیم بھی نا بابا منا ادا چکار منی ملکا سرباز منی ملک من محمود بایدن براوان کہ اودا بان گڑا بانگ بھی دیا نماز بھی دیا فرض کا نا اللہ زمین اللہ ہے یہ ہر ملک قومی کا اللہ نندار انتا آ قوم ملکا ہے مردمانا اللہ عبادت ذمہ سرائیں من تو بہے سے مہمان کجا کریں پما ہم جاہا اللہ ہے زمین مسجد و حمودہ میں عبادت جاہیں چونکہ میں نان روزی حمودہ کے میں چیز عبادت جاہاں ہمائیں باز باز من نتوار وجہ من جوست دیگے شنک تو بخاطر شیا کہ مردم بتونی گشت عبادت بکن و تشویق بی گشت عبادت واسا و دل گشت پیر بی عبادت چه راهکاری مردم از سوجده راج قوم لحتی باز گوشیدن که ما لوٹیں عبادت کنیں بل ما مکسے لیں دم بورتا پورا نماز ما پادکائیں ہنچین ڈولی پادکائیں گوشے که دل ہیج میں گوان نہیں گو ایشان واسطہ وجہ تو چھ راہ کار یہ سوچ دے او ذہن کہتے شمائیں ارس کا نشو میں خدمت ہے وجہ کہ گندے انسان ہمیشہ جندی محسوس کن بلے یہ اصلا حقیقتا ہم مردم ہن چھین چھے کہ ہمیں شیطانی اعمال ہم مردم جند کنا یک جندی انسان روحے گئے یکی آئی جسمے گئے عجیب بلے تو گناہ انسان روح جند کا گناہ اسی معنی اینا ہے کہ جندی سبب مردم ہوتی ایمانیات معاملیتا کوتا بھی ہمیں جندی میں انسان وطرہ پیش بکن انسان باید پکنز دی دیما
نماز وقت بود نماز روچگ وقت بود روچگ پا ذکر و تسبیحات و تلاوت و دومی شاگرد بلاہ اثر ہے شاگرد بلاہ اثر ہے انسان شر کنے گیتا انسان خراب انسان خراب کنے گیتا ہنو دور ہنچن دوری کہ انسان خراب کنو کے سامان ہر لوگ یہ تہا اگر دہ اتاو بانا ہر دہ بانا نتا موجودا اگر یک لوگ یہ تا دہ مردمہ ہر دہ مردمہ نی جیب و کیتو تا ہم یک سامانی موجود ہے انسان بائی دیں کہ تمام چیزاں شریعت در چن تو بزوری کنے ما شما مثلا رہے ہم سبزی بہا کنو کے کر رہا منا سبتی پیماز بدے ممکن ہے اس سبتی پیماز تا کہ دہ کیلو ہیں دہ کیلو تا نو کیلو سڑے تگی نا فرض کا اگر آئی قیمت ہوتی ہے یک جہ لوٹی اگر کسی کے عقل میں بھی چعود زوری تش کہتے ہیں یہ کر رہا آ کے سڑے تگے نو گئے تگے نو بیکار ہیں آئیں در کان وما سبکی نا بڑا کان تو رو بجائے شی کہ دہ کیلو ہے یک مفتیں بڑی ہوتی سر آپ کان تو کتان پوشا میں بھی تو برو آئی بدلا ہوا یک کیلو پر راحتی بزوری تو برو ہمیں پہ ما ای وسائل کے اللہ رب العزت ہمارا داتا ہے کمپیوٹر و تلویزیون و انٹرنیٹ و تلیفون نوکن دورے ای تمامی نانتا مہا چو بیائیں شم بزور ہیں ایسا نتا شر و گندہ گا بگی شین ہیں من نا ہوشاں تلویزیون پروش ہے ماندار ہے برے ہوئے ای وسائل ہاں پروش انتیانی وجہ مورج تور گیندہ ہو جناب علی فرماشی مطابق ای وزیو مہوشن گا ما پروش ہے تیش بلے کجام چیز چارگی ہیں ہمایا پچار ہیں کجام نہ چارگی ہیں آیا بگوچے دور دیں چیئے کہ ایک دنیا یہ قانون ہے میں نظر نشمہ وقت باز پش کبتا یا کم وقت وجہ تقریباً میں ہفتے کی کار الحمدللہ دنیا یہ قانون ہے کہ ای ہر چی کے دو دن دنیا ہے تھا قومانی بلے ای چیزیں شر دلگوش پہ کریں ای دنیا قومانی ہر چی کے دو دن ای ہمیشہ تر ورگ و گردش تہا آیا تلک الایام نداولها بین الناس ایت چوشن کے تنا وقتی کے یک دو دی یک قومی تہا کوہنے پدگی قومی انوک بھی ممکن ہے آ قومارا ای دو دا تباہ کرتا وہ پری نوکیں قوم مردمہ ای نوکیں گوڑا اشاہ ہم پدا ای چو ہما کرمے پیمائیں کہ اگر کشاری تہا کبت یا فصلی و نیوگی تہا کبت تمامی نان چو وارتو سربرا شوکیں چتہا وارتو خلاص ہیں اسی مثال مانے ہمیشہ بھی مخصوصاً من وطی عزیز دوستانا گن جرعت ایگا پارز کنا الحمدللہ چیکن انہوں نے دورا ہی چیز چیر نہیں من گن جرعت وطی دوستانی خدمت ای ہمارا عرض کنا کہ یورپی تحذیبہ تحذیبی جہتا پا وطا الگو نمونہ قرار مد ہے آئین گور ای چیز نہیں سے آئینی معاشیات آئینی جہدکاری آئینی وطی ملک و قوم و وطی ذمہ داری یعنی تہا چپیم کے آئینی جہدہ ہمیں چیزانی تہا اگر آئینی تقلیدہ کنے آئین چمہ زورتا گا بلے ایک ہنچوں کے ماں تو پے تو برا تو گوھار سیادی و سانگ بندی و رشتہ و نسبت تمام نیستا این حیوانیت ایشی ماں کنے آئی بدلا آئین وطی گورا توار بیر جانے تو وطر آئینی دیما پیش بیدارے بلے اگر آئین گوتی قوم و راج و گوتی اقتصاد و گوتی معیشت و گوتی زمینداری و اے پہمیں چیزاں اگر نوک نوکیں چیز ایجاد کرنا ای چیزاں کا انہی ایجادات و وسائل ہم بزور کار پرسش پہ کریں بلے تحذیبی اعتبارہ نہ بطور وسائل و تحذیب الحمدللہ اسلام نوک ترین تحذیبیں پا بنی نوے انسانا تا ای روی زمین سر انسان نندہ بے شک پہمشا من ہمیں وصیت و عرضہ کنا ہوتی راجے دیما کل مسلمانہ منی دس بندی ہمشے کہ تحذیبی جہتا اسلام او پا جہد و وسائل استعمال ہر وسیلے ہی کے نوکیں پیدا کی پی پا راج و قومانی زندگی ہے ہر پڑی ہے خیر و فائدہ واسطہ ہر بزور ہے چاہی کار بگرے ای چیزان و علاوہ الحمدللہ قرآن نبی کریم صلی اللہ علیہ وسلم تعلیمات صالف صالحین کرد و جہد یہ تمام حسن تو ایرہ اشان وقت بدے ہمیں چیزیں کہ انسان روشن کر ہمیں چیزیں کہ معاشرہ آنا ہنو مرچی چیزیں دی جاپانی بابتا کہ جاپانی عام مردوں میں عادتیں وقتی چیزیں گندن کب تگیں برن تو وہ تی پولیس دستے دیا
اور جاپان تہا سال تہا پورے بھی ملیاردانی حساب دولار کب تگین گاریں جمع کنو گو پولیس تحویل دے گی بھی او دا کہ برگ تحویل دے گی بھی پولیس والا ہمیشہ آروں کا نوٹ کا کہ این قدر مقدار دولار فلانی آور تو ادا مارا تحویل دا وقتی کہ ای واہن در کپی گوڑا چاہ ہمیں مالا ایک حصہ ہی گیشی نگی بھی تو ہما آروں کا را دے گی بھی بلے اگر کسی دپ نکاب تا ایک مدتی مخصوصیں گوڑا پدھا میں مردم توار کنگ بھی تو مشکل بھی کو جائے ای چیز کے توچی تا ای تا ہی ہیں ہنچو کہ میں اسلام میں تو وہ ہمی چیز ہم حاصل ہیں کہ کسی مالی چیز تا وقتی تعارف و تشہیر بھی تو کسی در نیا گوڑا پدھا وقت مخصوصی رند پدھا ہم آئی بھی مانکشن اسلام ای اصول جاپانی انظر تا مسلمان چاگر دیتا چا باہری پہ میں شہریت ہے پہ یک 10,000 تومنی یا 100,000 تومنی فرض گئی یا ملیون تومنی تیلیفون یا مردمی سا گرے گی یہ چی ہے ایا ہنچو اسلام مارا تعلیم دا ہنچو مارا تربیت دا اسلام دیری آوجہ یاد کرنا میں مانا اشن کہ ما صلیف صالحین چا قرآن چا حدیث چا صلیف صالح جہدہ ماوتی میدان خالی کرتا ہمیں خالی ہور کے میدان بھائی دے ما پتا پور پہ کنے وقتی کہ مائی پدا پور رکنے گوڑا پدا ای زندگی لمحات قیمتی با و ہما حدف ہی کہ اللہ رب العزت ہمارا داتا ہما حدف حاصل کرنا ہے کہ ہم پھما آسان دیکھیں وجہ وقت میں آخر رسطہ تقریباً مارا دو دکتا گیشتے وقت نہیں اگر شما یہ دوی دکتا ہم دیکھ خاصی گپ پی حسی مائی گوش داریں ہمی بارے اگر شما چھ راہکار یہ برای تشویقی عبادت دے اگر نہ گوڑا ادامہ ہی دیں بس ہم یہ دوئن دقیقے ہیں منی خیالہ قیمتی ترے عرضے کے من وطی اندازہ ہے کہ مناسب زانہ گو وطی مڑا داریں براتان گو وطی مہروان مات گوہاراں پیش کنگ لوٹا ہوں میں ای چاروک کے آئین تہا ہر طبقہ مردم ہاں ای میں تمامی نینے ڈوبا ہیں تبدیلی چاگرد بدل کنگ یک فردی کار نہیں یک فردی گپ نہیں میں گورا الحمدللہ تمام بنیاد ہستا پیسر ہم چند باری ہے برارس کرتا ما یک تیاریں قومی ہیں میں فقط ہمیں قدر دیر ہیں کہ مارا میدان آرگ و سرکنک بھی تمہارا ہنچین چاگر دی بھی کہ مارا کار بھی اور پدا انسان یک ہنچین طبیعت ہی داری کہ تمام مردم وقت کار کنوک نہ لہتی کار پرمایگ لوٹ پمشا شریعت تہا امر بالمعروف نہیں یعنی المنکر موجود ہے پمشا شریعت تہا حمدہ کی ترغیب ہست حمدہ کی حقیقت حوالہ ای ہست کہ انسان تو ای کارہ کنے ترہ ای خیر و فائدہ ہم رسی اما ای ہم عرض کنگ لوٹا کہ ہر عملی کی مائی کنے چا اعمال خیرہ ای عمل اثرات مارا ای دنیا رسا این سمر و آخرت ہمار رسا بلے دنیا ہم بھی اثر نہیں بھی اثر نہیں دوست بلے ای تمامی کار چی لوٹا ای چاگرد لوٹا اور چاگرد جوڑ کنے کے واسطہ چاگرد تمامی طبقات آنا وہ تھی ذمہ واری ادا کرنے گی ہیں اور منچہ وہ تھی راجہ تمام طبقات آمیں دست بندیا کنا کہ عبادتہ انشاءاللہ کوتا ہی ماں کنا چی من یا جناب علی یا میں دکتور میں طبیب میں دانشگاہی میں علماء میں فضلاء میں وکلاء میں زمیندار میں دہکانکار میں کشاورز تمام طبقات ہوتی دیما ہمیں گفت کنا انشاءاللہ العزیز کے یک سالے ہیں چارگردی خدا مارا دند وہ ہنچینی بھی کہ آئی جنتی اثرات ما دنیا آئے گندے ہیں اور جنت سمرہ ہیں انشاءاللہ جنتی جنتا ہے باز باز وجہ منتوار چھ شما کہ مروچ میں برنامہ مراگشا آت کے ہو یہ گپ و پیش کتن چھ شما ملت و قوم و راجہ ہم باز منتوار ہیں کہ میں برنامہ مراگشو گچے تو چارے تو امیدوار ہیں کہ شما مورد پسند بھی تا دیکھ برنامہ مراگشی شما را بے اللہ سپاریں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ